تمه دوره خرید شده دادن چیز دوره این سزو سلام برا سوس فکر خیلی سلام علیکم بکار غل فراموز اکات تا دون دارد لام غولده تساوم نه کاری تا نخلیم غولده تشساوم ان شاء الله خو با دیدم ترید یکم اتاج دوم اتاج و جزورت فهمم چیز سران خیلی اصلا نویم یکم اتاج قط بلد اتا په دوم اتاج تا مسفانم بعد با تا په سه مسفانم یا ماشن کراس نزونه یکی کووید 19 قط انکسلین فوقت یک ترمه مدلین از یکم دوم سیوم اتاج ایت فوقت انکسلی کووید 19 قطه بعد دیدن فنا مثلا این ارم درون نکاز وید سرت نماش از وجه در ندیدم خو نبینامت نفهمم خوی خم چود لیدم یک دی فوکس لیف دو فرابتو دیوت لاک مردم وینت شتو نسامم دیله یک ارم ماشا بلسنوی بالنیچه ماشا مسپاله لپت خو ایوردمین چود میسیسترین نردت خوبت مس دوستت ماشن دی و یکم میز و دوم زیر لی نیز تا که کسالم سد خویتو مرد یت خو کلوچ شمو دونجا یتو مرد درین فنان نوین ود ویون ویند ششتش ایود بخیر ویف نیم برام بعد ارچی سوول تا منصه سود اروی تزیده توست تا مسئولین ارین شولو جواب دام الو سوز رسول ورود سوز توست شترقيهم خوب یه مر چیز ماشم ارتاجا کرد اربانی سر تا گفته خیلی دایم نشاله ینده ماشم قبول گویه که ینده ده اول تا یکی ینده رس پردلیات کنه خو سلام علیکم خولا جوره تو تنجه تو صد ترسوش سین روز باتش دیدیو یکی ینده تا یه رس پردلیات کنه که کسالتا قبوله نو نکنه انت قبول خدا شه تو اسما دیلا وزنده بوزه نبرات نپیچید نو وو خم نیسوش تو یو کسال وو وین ورود درانگته اتماد مس موتسین کور میوان لب دزگه مایه مس بیور پشتی از اون رخصت چشید ودلودین تو ریسا دیت نیست اوزم لوچه نیر بل نیت دیدم بادم یده دید ویتو خیلی از اون نختی میوان وخل دو نیست یا ماشن دیت که خیرورگی دلین ششغلت یم تر کووید 19 داکشوجن وسط تمرس نفنو کم بوده اینم بل نیسن لم تو ایش یوردمه نو ددون سسین تلو وینی ما یوردمت ماشم میچودت یک ویو لم دکنسا ودم پیکس خو فامت وادین کنه سامم دیل ترکا فریف دزگه است یکم یوردم فوق وقت تر خو جوی نفر و توی لاف جوی نرست یکم یوردم مس بیچوره اینا نفر و بتت یه لاف چوره دوره اینجا یا مس رستت واد سیرگنه سین خو یم یکمه دلی نند دیت که خورگی اندا 29 نفر یک شش کسل یم ماش کوخنه ید ماش کوخنه یه دو ناپلید که ماشند یه دو ناپلید که 29 نفر تا دیت خورال قود کشم یه دو نا زلیک خلدیل نکک ماشند یه در جوی نیست یکی ندوات دیوید چلویکا Вот. Хаям холодильник, курнаких, как обычно. Едим масалат. Саракен росте каш вуд. Ям 5 литрак чалак.
ذونت نیم میمه من وو ذونت نیم لیتر 29 نفر خیلی میچنگنید خوب ثیورا وینچ چیز вообще нереально чанген мо хо фокат фамен озом икарид ар фейсбук комчик мерзоев аз нем хогал ик мемсгабдам аз чужой страница тем надеч ам сурат ар мо страницат ам постоянно икарид прямо эфирен монсен фокат мо фамен بالم خو چیز نیست معرفه مثل نکنم بوفت تفور تمر معرفه هم خویده معرفه هم خوشه و خصورت گده ویسم یم ماشند پدو داشت ساوام مو ویدیو سوز کده ویستو I kam je deca, med det ved med så chud. Der er den savur det væs med van jetto let. Kurkich ženske i te nevišene da. Jam ženske toalet der bachok mesnest da. Dosta karoče de vonetazga kujs. Hatsta karoče čis kate kenen. Čalak kate me makanistera kende. Dizga. Jem mož skoj to let, chajem skaka bična, one to skucht. Bistonu na farta ik pe mamand fo dostat pizzenin, hat cheto, kashnest. Ma dhönga kurna kenen ma den desaf na vidi kundest. Ma den nafam chizard, jem de vet, jem de no malom no sarakjam kunde ucher. Jem tarud banejak, jem chust. مام تخویت این تامر چای بانه تکشت بعد ده جات لم تفوق وقت ریبه و چی دو در کور شتو نسامم دیله اربلنیز یه چیزت شراویت نیست ما شمو کسالین سلو به خوف درا بوزم پدم نالن دزگه زور به خوف درا دزگه توزا پدم یه خولایک هم پدم بوف خویا پدم ایمم دارد نفهم خویا شش و کرویت شش تشترم خیز دیدم یا تا تمر لفت اتوزم روسته بیور دید خواست بیور تاریخ المردوره نبوزین از خوبت سپوجنک به سپوگا این سالف جز خوبت волонтери постоянно где в проблемаин ал ке на матьям но шеш дизга یاد شماره از بیوتر دوره خرز دیلچی نواردیم قیوم گلاورا چرده تروی ده ترمت قیوم پا اکی چیست لم اکی چیست از روی مو بوش دوره بیورم قیوی ور بوشتین دوره اربال نیست اوزم قیو لم سران دوره پلو شاشود و نا لم پس بوزید مرد نا خرشو خو بعدم کتر خواب رید سارکی غلیت مرد دوره نوین درونگ تا مسئله این خیلی ماشنده ده ترده ماشند زفور خولا از نونویم لوی خولا قطعت نخلی هم مکاپل نسیم مرسنه اجمه مامی میف ماش از بنیس او ده خندم از بنیس خیزم ممر موشین ورود خو بوفتم من بکوی کاکم زورگی چود من موشینم رمود یودیم من به خوف درا پدم من دارد نفهم پدم من خوش و دتا من دارد نفهم خوایم یترید بعد ده شچی کرد یم مرو خلمس بیوردین خولاتم پنیفمانی زوستا بیوردین من پنیفمانی زوست ایده چیزم شش دخولات من نخل کشت فنا کسلین مروجه علاقه لوین ورود روسته ایگاپت ماش دوره خو پول تزازم تا کاک اکی چیز دوره به پول دا کشت اربلنیز پول نه دوره پستاوت کشت لیش بلاک یک مرچای کووید 19 قطع دوره بیور دستوب نوید خولا تشم خو نخل کشت مرد خولا وارد ایگاب دادو ایدار چیز کم بوده این بلنیزن تاونت هر چیز خطاگی ند вообще تو سلامتی از سرانگت سلامتش نبیده ما شام خپور کت خول دور زو
Больницу yoldan taka. Aha. Aruz recept nevşeynet bak zezar. مسئله وبشی تو تا کسل صد خود تودت به خوف درا خو پدم خوف درا ترام بود خوف درا خلو جو و داره لما من نشروه نیتی پدم خشرو اویت و دا خشروه من دل مکسله نفهم خودم یخت نشستم نه کشکت یستو کشکت خودی تولیت مولیت و دا خو نه یارید ارمان بالنیچ از کشکت هره دا تکوخ ندین کشکت دیگه چیزت نیست کشکت شوره کنن اوجت خونه دیگه کنن تریپچی یک جو شوره که دیگه کلالش ترید نه تولیت خولات خبث تر بوزور کور کشت روستی گاپت از ویف کم شرویت و ویلاین و روستی گاپت سومم جنست من پوسه تو پوسر گرمانی خولای ما تر مسکو تر گرمانی تر پولشم خولا پوس تر پولشم وازم ماما یه زور دولارو نه یه زور یه زور دول سومونه دولار بدم دست فقط دوره زور خولار دم پوس یه زور سومونه بوش یه کیلو خمس خورزاکتو نواردوش از دجات إذا بتي فوق بي ذوج دورته يم نور بالنيز دي دو قتوز مخالبت السوز ود وجه ما مستوري فهمت يدششم با خبث و مسيتر بالنيز تا يم مسبمون دي ذود بعد دا مسول يلاوين سلوين تا تعريف تكنين تشابك تذين من روستي چيز بدبينه تريچه يفنست و نکنم خویش تمام مسیج بدبینه کنید. نو ماشر در کوری که گرجدانسکه общество و جامعه شارونده تشکیل زده خو لاک یو کور کشت لاک تریبو وقت کنم ماشی چاف نروزن تریبو وقت چید نواردیم ماش تریبو وقت سکنم ماش واردیم تویس ماشم غلاس سیلا یه ماش واردیم ویتوگه پا بدی چیدو یه هر چیز تا تشکیل مرزویف کومیور ما دوک جم تری رزرو دوت نبو فیند مردم لب ماشوس دوک نلاکش گاب زده تیسکم میکروفون وزه اومد نه وزه پولس دم ترم مملاکم بس مردم گیر سجدات کنیته Suche
الو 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 اوزم تما بخشید دکتر تا ترى من گیر مضود توش توز خوب تمید نختودو تا اذا تصور 5 نفر نختود گیرن مضود لودن شتو دورين يلاف ماش مس نفري امتا يامت يويت خيواد مس خوبت چسين يكار چیز روست در لفدورة تسوي لفدو در كور لوم تصديدم ترتم خيسترانك نقليت مسؤول مردمر لوفيت تايور بعد دجال لمرچ آش ماش سچ سیتا تا نمود سکنیت نمو دانه ممین در کور نیست پروستا از یورده مرچیز است مدستا یودت یلاوه نوشش فوکس تلوینا ماش خویش کنه مربنیت یوردم چی دوت ماش متیت یم جماعت یو جماعت امریکا جماعت گرمانیت مسکوت یده بلنیت شرویت باب مسئول یورده مرو چی دوره مثل فقط چرز والنتیورین دست لاک یو ذره خو لاک پول نکروچ بلنیت شرویت زور سود یکم سستیان لاک یورا ما ودجگا یه میتین از ماش پیکشتو بیمند دیت که بلنیت سر چیر کنم ماش خوی خمی من دیت که بلنیت سر ماشم پیکس نال دیت که بلنیت سر فوق شرویت یست حتی دیت که خیرورگیه یکم تش شروی کراس نزونه سر هیچ شرویت نیست خوب افیتویند خیلی ایمه سیسترات یه سانیتار که 29 نفر بسلوجه وقت کنن بعد از خوک سوته تا بدال سن خوک سوته خوک کورن خو بعد تا بدال سن تو است نخوات که میت سیسترا یه سانیتار که چیست لوین ممکن تعریف خیز دیدویا جوره ده چی دد ماذا ماشن نختود نور يو ذيو نرى تصوريتو چای نختود وزم مسخوبت کسل إذا ماذن تصور نفر غالي كونديوم بيور تدريش ماذن وجم مرلوچتو ماذن خورچیز دوره خریچو سکلافرون خور خریچو يدا يو Ja, men alltså Dora är inne. ممكن الدورة ما شو هسكالبين كين بونس فامينا دوس Det ودين är väl något då. ودان كودابيس هم متر دورة وجينالي بانيسا att våren var priam hade kokada vad det ska vara rådet då det doktor muslim monanegli Professorun är måste något då. Måste خريدي. سنسو میتخون رسخوچو دورته نو یک دششته دفسه در ستو تمام فقط يكيد كسل كوفيد 19 قتي ديش اللي تشيني مس فقط يقدر قت زيت هذه دقة فقط كروش إذا دزق مسالين مو يتخبط خيوين دكتورين خيوم مترخوخيز واضح مس لود نالت سمكاين خو مردم مسنالا خب فوق خبط نالا وينتر وستيغا پتات نو يوردم نیست ماش بعد نلم ناصر زور ويت يكيد гражданское общество تشكيل ذا دو خو جماعت در پروچي دو خو больницين خطياب بس دکترین باشان کور روز میسی سرای پرسنوار دیکھتا گاف دادیم قیماش کرده و بود حتی دکی ده چی دیدم بیوری وید خواه کیتی وید پاکیتی ماش دانه Måste där kul där
Ik deed precies door dit dan voor mij. Dan moet je naar zijn door, dat is goed. Maar de door dan zeker een verholen. Jak de garra, die hoort dan maar. Zo, zie je dat? Dat is Jak dat een beetje. Araçı da neyse de şahsı. je daar bij door. Arbedo. Ja, het telefoon, mooi is het door. Dat is wel een peel van Jones. Maar het staat, dat Dat is is zo. jak dat een beetje. Dat was een bad, je zet hem op. Kom ik niet zeggen. خیده بهدید فوق خوبت خود Nee, die is toch in, hè? Maar je moet zo boven, je gaat op televisie, dat is een beetje. Wat is dat met dat niet? Nasib, maar wel is het. Ja, ne? خودت و نه توش تو فورا تدویسین ات کماز نالا تدویسین ماش نوی نامی چیزت روستی گاپثه Adam nerede? Ik heb de balnies Adam nerede? Doğru. Git doğru, doğru. Bana bırak, çiğ, Ik sakın. kan staan. Ja, wat is het voor dat? Daar is de kap van Latijn speelt. تا یوروس تقلوخی Dat is maar. اوستش اوزم هرچی سگا چلیف سود آن اوزم خی خوبت بیور دید نه روستی گاپثه تو گلوم اکی چیز لبخخ غلا یوردم که خربل نیست ایچ شبکه غخون وید با یفزولسیت ای پستایانه واد در بلنیس دوره وین پستایانه نو هر جون دیتن نوین است ماشر در کور مسول یک جوسه تو خو یکویو نوین برطرف چیدو اوزم دا خوبت لن بیور دیدش غلیتم دا از بیور تر نرغل دورش داتم کروچه از مکی این قارس پر جوفده تا سزیم مدود مکی خیده دید جرود بیوریم دید این ولید پیر و استیپنه خوبت تر دوشنبه زندگی کشتت از قشلوق از نویش کوشم از قشلوق رند اوزم یه ترود ماش خولام اسمقت یثچ یم تا کاک پونتید نواردید باشاند یا اوزم میان ویدت اوزم از مزبو دید یا نختید سوش دوره مرخکی دو با اکویف دوره مرخکی دو اکاز وی توازین پدیت است اوز نفهم رسیپتن چیزر مدست دوش یا خولای و جمر دوره این خریچه یه ووده بعد از وی این کروچه از بلنیت مس ووده نه بعد از وی تا کاکو جه خولای خریچه ماش از نونوی کور مردم ارد سند او سنده چی دوف دانه ممند تو اسلاک بیدرک از خپول تر دورت ما زینه تر ماجو زینه تر ماجو زین لاک فامینه ده شتوی دوره نین اوید با اگه ده کووید 19 واضح نر بلنیت بی پول ایمن اوید با کووید 19 دیگه کساله مثل ارچه اتسا دید کووید 19 قطر بلنیت تا وین چیز نیست وین قند گسد و وین در چیز سگه کساله گسد ایکو از ایکو قند تا ایکو هر چیز سگه تا وجه سود لچین پلاتن دورین نو ایکم کووید 19 بس پلاتن می دورین درانگته خیلی روستی گا پستیل مستیل مس خیلک یوردم چودت تما بینید سستایانه یمی ده مکی متراس خیلی سوسته بغیر سود ماشان و مید آم از حکومتت آم از چیز دیگر ارگانیزاسیون شولو ماش بلنیت تا سوسود یم مو پستیل مو دیالکت صوغت خیلی مو بلوی مستداکش سوس شکرات خیلی دم مکی خوفش مکی جون تخوفامید فقط از پورخنیف از قشلوق کیخ مکی سفر مامد کتا چورکیم می یه صورت تر مولو موزی تر کانادا می چنگ صورتین هم خودوجنک نمی خودوجنک ارجم اردوگوی سعودتا خو وقت ویچنه چیز کشت نظر کشت ارسول تو بستون ترم طلبین خودوجنک و خمان کشت و شش مشتوت سولا ای بیوریم مسر بلنیز دید یک ده سیودارد قطع ممکن فناتش موقت بد سینیوره توشته و سیم که ساکنم نو چیز یست حقیقت یست حقیقت لفدو در کور یو غذا لفجتنال اگر بین نو و چو است اگر دستش نگیری خطو است اونای ماش بعد انسانیت هم یک دجات و فرید سسده نالا یکم دنیون ده یه خیر نال از خو گرمه استفاده نکشت
درختین حالا خو میوان نخین دریوین خو خط نبرزین خلوصان حالا زندگی ناله کردن زندگی چیده و دیگه اینجا تید قانون طبیعت ماش مثل باید ارجون در چیز کم بوده این سبن آنویف باید با تر حکومت فریب هم تر هرچی دمتگه طرفی فریب هم تر جمعوت وی فریب هم تر جمعه وی فریب هم لاک مردم لاک دست مدست وی هم خواه بعد ای چیز بیده خو بلنید سین ارکنام دنجا کم شرویت نور بلنید سنسایم خو بسیت وینش سرانگ مسئله چنگین نرویدش از نبوفت استراشنه تودم په دویم اتاژ یخجان مرتا دوره روسته گاپت تا کاکوز هم کوره کنم که چیز ویوان قدیم ولنتیورم صد خو یک دی ولنتیورن دیده ششمه در مدت دا 12 روزم جیخ تد فنا و چیزو جفام خود تاکشته وسط دوره خورد خرید نکنم مشد حتی لیمیک واف بیچوره این سنه فامینه ترانگ واستا که ترانگ این یم ماشن دویم اتاژ لور خومنم ود یم خور از دیوال که نه یم پراش نخی یم فیروز اکا ماشن در شوش خرق اربل نیت فیروز اکا ترانگ زورت تا بسپیش تو کنه نو دوره موره فوکی است یم ماشند اجرای دورو گذرانی پده و شرویت از یکم اتاژ لپت بیده یم کوخ نیده سستیان بیده پلیتکا یک میوند سوور مادر سوور کورینو هر سوور کورین خی هر یکم اتاژ یه پلیتکا دون شرویت نستشد خی خلدینک میوه مثل دونا یه دونا 38 نفر ارتنه تمرت دوره مورد داکنو دوره مورد داک پرابلمن نورا دیدو خی یکی دیده خودت اونای نالا زشود با نیست هر چیز دورین ده ویروس قطعه چه داکن تو است ده یه لاور داکنش تو یه لاور نداکن نفهم نار یکی این وودز گای لافلوش تو ما شده نداک خیلی کوخ نیت به دویم اتاژ ویند ما ده ماش میتسیسترین هر چیز سکم بوده این مرلو دوزم رنوف چیز دکتر لود نستک هم نیم چیز ود نه یا در چیز سید давление левом хотя часы на орч сагай тонометра хай тонометр короче по мама деление нест я вообще я и кюра больница ресто а таман нест ченга нест тонометр короче да руднест мейвард лемяст چیز گه کتا مرد ویسم شش تر خیلی پدو دیده یه پلوس کن دیده یه مثل غلا پلوس نست و جت خونه این مردونا دیدم ترد یه هم چست تا خیلی پدو دو راکا ونه کورین شتو خط قطعه هم سیم کاکا بیش نیاد توی یه تولید 38 نفر این پدود یه تولید مردین این خیلی چیز نرمال نه یم نکیف کور موضوع این چست یم باید بانه یک ویسا دزگران گد لم خیلی لب خشوی ما سود غیبت لم ما شردون در کور نیست پازیتیو نمیس کامنتاری این سوین باشند یا موجد خونه زنونا ماشند
ترى خمس دزجة نسترجع ترى خمس يتولد دون كور كيف تو ذين يو ذين كورين راكوفن يدونا هي إيه دزجة يدا Ja mašan makire zo kata čaurek. Arbalnica. Sanitar kato. Tot I nafaro. خوك سوات تقولوا. باتش بعد خوك سوات زين سوات ودخ. أرانا فارق ماما. ها. خوف تقولت خوف ودخ خوف كور خوف ودخ. Aha. Doos da. Maash sanitar كينت maash ميسيسترين روستم موتسين ميفر خيدو تروي چيزات ممكن نست تونيتين مخود بوست دافات نافل شتويس خوك سواتن تاي چيزات خو ترغاف نافين يخوك سواتن دين المخوش كافاندرا درون I cheese خوك سوات أنت مبنو ثقستك اجتماعي كيرا جوزين ترى نستياشي جروي نروزن ماض ميفقته عشان cheese نست I كيرا أرسون روستات باتسنتين مستبيكسم از ميسيسترايت از دكتور دوز نست فوكاث كاروش خوكور كنين فوكاث تشسين هي فوكس دافولين أزميف شيء باتسين سافريم أزوي بيخسام نشوت ميتسيسترين چولت نلودم نام شرد یک جوسه توخو باد چیز یه مجرای طبیبون تر ماشندی چاف نیست لا مثل چای ودجی چیزین لوجه اریکم تاجین لدوز اوزم خیلی کم بودین بلنیس لدونجا فناور چیزه یوردم سود وادی نشاله بلنیسیست خویا دین دارش نیادین درانگته خیلی دایرین ماشند کسالین سلام ورود سوس فکر جورته وزم نسکسل ساتش سلام نستمانی چیزو کم بودیو میسیسترین تماچسین دکترین تماچسین دوره داکین جالب نیست سفانم پسیو متاجونه نز اریکین دیل افلود نداکین دوره ات پدویم ویده سفید ماد لوین داکین کمو کاکوزو می دخل خوب از بیورتر دوره غل زشته و نواردیم میرونم ات نورتش بخیر مروین نوش یه روز منتخر در ایک نوجید خیلی از موین انده خون زوفت میسیسترین قدی گاب نیست ماشن ما دست مورد سیثین روسته وزم میشیز گندال لفدوار نیست ایده ماشن میسیسترم یم گروی ناشه و وریمینه خوک سو و تکوریت خو هوده خو ایده خو کور که خو هوده ارده خو سکفان داره درون بعد از خوفتش هوده سکن نووت نخته ترکور یک شش تسوین دیست ترکور دایست ترکور خو بات تو دایست هوده خه تو چوریست هوده خه بات چورم و تو دایست کوره بات دانده تی تروده خو چوری سارا کتابو نفتیست یه ده کروچه میسیسترین قطع گاب نیست دکترین قطع میز گاب نیست
نروزن فوق ثواث بور رای زورث جسين سزفات قد بروبليم نسنو والله خير مسئله دوره هم کم بوده نیست. در خدمت یه ده خیر خدا خیر ماشن یکم کراس نزونه یه رو دیدو ایچر ممکن نیست اوز پلاتین ارتسانو هم اوزم مسیگدیز گز ناشد اوژه کسال سادجن دیگه تر ایچر دست دوستوب نیست یا من کراس نزونه لین تا دوجن رکور کنه امچیس یا من رکور کنه ملیت یا من یا ماشن سیوم اتاج اورالوگیا خوود یه ده ماشن مسستایانه خیلی پدم دöngen داخل نیست از یکم اتاج لپت فرق لپت بیده بدویتش و وریام دو نفر واسه تلوین دوره نیست یه مثل یکم یه خلدیل نکخو نویسه دلینیه یکم یه دونه خلدیل نک یه درید مرزی نک مادن خیفزک مادن سوز شکرت بازم کامرا قطعتم مردم طلب کفت چیز کسالیم نامت دبل نیست پر لجنچ سامه زرانگ تماس استایان تما دوره چیزی ششتش ویم با تمردو یو چیز دوره تو سوال سر د کووید کساله ندیدی نه؟ ادو البعد این دویم توان نداکنه یم خی خولان دی کم ارشته دوره نوشم ترده کساله نیست ام جیگارن حتی ایده خولای ممکن خودو نی لوده یه تو وینداک شو میور دوره اینت لودین دویم تو وجه پول تینه تو ایش دویم تو خور خریدید اوزون انالیتیک نیست روسته از انالیزی رو و چی دو نواردیم تمایت یست بیده انالیتیکین وینه تما واردیت انالیزی رو و چی دو است مر پکاست داد سدویم واردیم فامین تو یکم etagen dit خوب ثوین تلا وین لود دوره نیست دویندی و فوق دوره است سیوم etagen دی داخل خولا غلوفت دوره بیورم په مای فخیسه فیت بیختم نالا دوره نام خور خریچا خولا غل مثل دیگ دز غلوفت دوره نین داگ چو یتوف بی پول نووتش دویم تووای می ولوفش خو پول تزید دور خولا قد پاو دیدجو پاو خود دیدجو آن خود ماتیکاس خولات سن سولایت چلو سیم گودرش دین پچتی اشتو دفتو داف سولا اونای خیده هر چیز تباد سودت هر چیزی اردم تت سود خوی خیچی دوی و ترانگ فامیت ماش وزتا مقصودم سرگردونه کیده تویست ماش تا هر چیز سواردیم خدمتم تایی کرد
نه یا موقته بار خلق مقصودی ها چیز نیست دیگه غذا Ja mاشan sejom etaž kuhne, pa da mi sraustajat, pa lažene zur. To uzamis, možna levdo. Kaškas nestaredo. Chai da kaškas nesverig zene dar šetou dönd. Chai kam štout, satis chodou šokrači do dar kur. Caran jach. Jekit kasaletan. Doure bepul. Ati orci sana vedi šiz misul. Jo mi se ktar de covid kasalio. Chai chodej to nej. Nej mاشan balnicar jordam lapsut bad de jatlem. Lak med soli ko jordam tar ut feropt. Nej var marta her چیز tam دوری یا باد خرید که دنجاتی دیگه کووید نه یا شفم نکه اختوز میام یخی که هر چیز سلوید نفهم چون دکید خودت نالا روستیت دکترینت سانیتارکینت میتسیسترینین ماش خدمتند لپ ماش شسین گیرین نالا نیست اودخ مس نالا نکنین یک دیت نالا خوابت میتین سرگردون یا ورو دید یا دیدت از نفتیم خیلی قلق یا یده دکترین خوده ماش قطع گفت نبین و ترانگو ماش همه چیز گندام اس نلوش خیم که ترانگ یک جویو اوجت خونه یم اوجت خونه یم خومز دیزگه پا موی متوچ نه مشتکوی جنسکوی یک جو این ایده نویس چیز مشتکوی جنسکوی یک جو I tarud I mužskou ty ženskou. A koho caro? Tut kasal bachir. Uzum is kasal sar. Uzum deur did. Doura mure jas foko. Čich mich česen. Uzum ar jako metaž. Просто юра мардом мардабур местося девейсом аз наздик ме катеухну. Еда, короче, то же самое, подъехал касал лапдеята, но толе човек от генекан тари джоуи, и кет гандаге еда. Уз мардом мардевейсом прамуе фиранд, что остается в больнице царом. Тут хобат касало. Аскаят. А чи же это зупеде хаз бор? Соуз узм, ла па соуз легкая форма. Бот царон, че сента там башанда? Ходите, не? А санитарка, аз медсестра, аз доктор, ищи за жалоба, не?
یه چیز از جالبه نیست نو پلیت کانالی دو نو پدید سوین کسال کوید پیسه متاش ضاد يا مورالوجيا اها اورالوجيا تلور يا чуже ме виете да хомеван короче их ме весь касалан короче е плитка дегагна ала и чиз аз камбуденист давуле нам фокат хологе бисёр хола ой мамон во аден Emotion. Я хочу касаленик подеупша. И да шастопанчка салар, короче, и пелитка ферупт. Ана? Ша. Упша шастопанчка салана, ала и пелитка. Бод на фамит. Ага. Ja röjik się jo. A cię co rangar krasne zona wat gotoid. نفهم چه اندیکیت خود من خیلی خودت و نه خودت دادن چیزی است رو. ماش خولا نبود دو خدوی و بیوراری ویسا من دینم کاپل نیست مرنش ایبادس کاپل نیست نید یا تیز ابرات نیت نو предлагати чуж дизга чиз лövje hos ta kak med sestra då när farvad och fokusiza för spet nakenen jag är lövjos خوف med sestra vardi marud petavdo i vi zarplata khobat dakom lish bewad خدمت کنین ای اگه وزارت تندرستی سردور وزارت تندرستی با فکرم در ولایت اکای فرید مظفر و اگه یون علی اجازه سدید بعد نفهم چون دیگه ایده دبریات شد نوید خولاب بهترین کورس شد از طرف خولای نبود دود خودوی و شد خوب خود شد مثل خودو نه مالوراچین لاگ زرازیت ماسن اتا کسالینه اوج زرازیت سن میورتید سدیست نسید یا ماشن دکتر اکملت ودو خورم دید دکتر خورم یم مولم بو کتا چورک خود جیت میو و شطور با قطور در بلندیه مولم بو یه داد سخن که خوا سران تو سلامته اوش چه نخته ایتا شو سران روز گترسه چه سنت تو پدیدو دوره مورد تردا کنو فوکس هیچ چیز جالب نیست خیلی خودت مولم بو وجه پدید او وقت روز انه ای جالب هیچ چیز است منست دوره داکن سز مذین فوکس نالا قویده و خیلی 65 نفر ریتو وگلو میکید پلیت که بود چیزی که سوالتا من لوید یا خیلی چای تجوله هر چای تجوله در دویم کابینت خو در دویم پالات خو یا در یک تجوله مباتره تشخونید بوزم کسل مکی بوزور سرام کسل تو تایور سلام شکرا نه میخوادم
دوره این بود جا يكيرو ما بقول مسستيون بالنيس مردم مردفشت Hazın. Deves kan yordam kan viktar utsaket in. Det är så bra att det. Ja, fan hittar kaotiskt دي كنترول دي شيدو ماشر خب اثر غلم مقدمي فلم مرد لم چیز تشکیل ده دوخو Mest av de menar. فالنتورين تشکیل ده دوخو Mujdan så persa saken. Tamardam kring kolla ka be dore. ان Yordam jan kan du cheese kishta. Där är där så ko cheese. Ja, fuka fan inte då. Fuka cheese. چیز ترکاسود بخودو خونه. ده توني سماش بقوات نسسي تنسود بعد ماشر در کور بقوات ستوخو Fuka ta baraka do. Fuka. Kois ta bashon ta bashon besu. Cheese ta no bisa. خود ان خودی تونی تو از دزگستا سر ودی یخی که دوره خورش کودی دوره جات نیود ماشامیت یا نود کوی کاکا ما مسپاکوی چود وی تو گم وی دوره امر بیزنی که کیخ پرابلم زدیلا چود یا ویگار نفهم یه وراقین شو تلفون SMS تمر بوفتا دزگه برکت باخت спасибо مر لود хотя وزن دون خ کور مس نشود و مردتا درانگته بعد دتا مرد نو فکرین نو ایدئین مزدن ده پیدو تسین وردید یه چیز ترتیب ده دو خو یک جو یک کور چی دو وزن ایتو ولمش دو من ما چیز یه چیز نیت بد من نیست یه چیز میشه خط بد چی نیست یه چیز بدمس خویش نکنم دمس نلم شرچایسته دور دمس نلم شتو ای ارچایسته ماش را بیازن ای ماش بویت خوبت مسکنم دنجات ماشن دیج ایجون ایش اشت سپروس نسخ نور دن نروزن وجه کسال اربالنیت لبخو ماشن با چیز فقط نمانشش ماشن اربالنیت خو بعد بالنیت سستایانه وینم شتو خود شی سستایانه ای به ماش مسیاس دوست تو است یا غذا لوجته است لخوچ چیز منیت میرتون نشنی سبیا ماشر مس در کور کرد دیگرگونه وی ذوت بود خودش قطع مثل چیز دیگرگونه کاری کنم تو است ماش مس با در چیزی وردمم ماش مسر چیز بود کنترل کنم لاک فامم لاک چسم دنجات به جمعه شارونده تا شفی چیز افتر پرون نتیست تمام چیز لوید روستی گاپت یا ماشخه که نوش مولو جون شفوی نصیب که فوق ثردید فوق مولو قدرت خودست ماشت سویات چوج خو سبوکت دتنگ زنبام یه دیخ روستی گاپت نسامم دیله یکید گاپ دزگه خخ روست و ماشم شوید اولید کسلر دزگه سبوک سنوجیست تو است جوون فقط چزن ذو جتا اربعدخشون روزن 51 نفر لچیتینت بوزین اید وبشی لپاس زور ارید ماشند ماش طبیعت خو دقت بروتکش خو خی ماش مدیسین اند مولو دور مور فوقوش به پول ثارد دول دکسلین رید تقسیم شید رموتش خو و فناگه یه مکی که دارد موسر تکرفت یکیور ما دین 20 نفر سران کومل فوکسوزو دادین در 20 نفر یکیور تاید زدین سارا ثفقتیت خواهی چیز گه سوولتا من فکر کنم سترالنا پلیتا بویتر انفکسیون بالنیسه یوردم سوچ تا کوکسر لبترید کسل ایدیف پلاتین دولت نیست ایدیف دکتری نایب میس نیست اید بالنیسه سول دزگه کمرون ورود برکت ور شفوی کومل نصیب که فو کثر اومین چلا یا خومین هر چیز پرابلمت سسود خیلی اوزم نسویاست مقطع 24 ساعت
خوبت فامید مسئله медсестрейном кочаинерт چیز مبیلنی медсестры تشکیل زدود روستی گاپت уже 36 نفر ماشن فرم قطع I dall'esce non come si disforma ماشن از دوشنبه فریب بیفته و مسنور تقسیمم و ارچه دم کچاین медсестра نویدت یا ترکسال خیلی سزده تسید واردیت مرد نوشتو ای ماشن درم گروپا مسیست یک سنگینای هم تشکیل سدودش و هم ارم واردیت نوشتو مردت واردیت لیچکا نوشتو لاک چیزم تیزده می پاندمیه پوندن جاوام خو انشالله تیزده از من نختیم و ماشن دیزگه پرگنوزه نمیسیست لودی ماشر تغلا ودمین شتو از начала روزن 40 касалер больниц поступал шуд и сейчас уже пандемия камде дарам се то есть روزن 30 نفر که تک نه نزویون 15 نفر نختیزه دارت 15 نفر نه بعد دیزگه تزود هی مردم گه карантин короткое время хотя бы на 90 روز конкретно соблюдать сакенен может точно эффект med dort nachtем МЧС фокат винт ростига паth ида маш верут куркишт дивар особенное قلوق دا لب خدمتین نتول که МЧС خیلی волонтерین ماده ماشن больницين волонтерین روستیت نپبگوش که خیلی ماد جوزین ترود ترام جوزین گیره نیست روستیگا پس نچالنده موت ماش قید پیشتن چیز کنم خو بعد شش نروزن ماد اکویف کورین سکنین ماشم مثل روستیت غل ایو نشود ماده نرد لپس غلا گروپا волонтерین ای مادن گیر نیست جوزین ولوسپیدین خونه سنت پدروزا خیزت یدین تا سنت پدامت یدین تا در دوره مثل علاش خطر فوق چیز دفینه волонтерین علاش ماده ماشم ملیتسین ماد مس بهترین خدمتینن مر вообще ефектар ме тарафоже мумкин нест то мекой десят خیلی ماش ورود МЧС کور کن مادن مس یک دت در خدمتش افنگیر نیست اونای لهم خدمت انده تاش افنگیر نیست از افتن تا یادت خو افت سارکه تا یادتو تو اشت ویگا خو باتم ملیتسین اسپوریتو ماشم خواب یک کسال یوز داین قبول شد یو اکات سرانگ درانگ ته Ozam короче девих пендин лем царан чидел месогло уедба камарчи салевен несправедливость арджон децавед ме бартараф чидел و برزده دخوی چاف نیست دنجات یست اودم مثل دزگا اودمین یست فوق جون دقاتین و ضوادرتون مثل تفين نو ويتوج سير نسين يستين فودامين ويفاني چیز نیست تو خویش نس خدا تو فناگن نوین نو تو نیست هم نلم نه ماش در خودم تا ماشم غلگان است ماشم خوبتی چی رفت نشوش از هیچ مثل چیز طلب تو بود ما طلبم دنجات ماشم که خوبت غل مس روستی گاپت تو نوریت نم خودو ایدو پازیتیوین من پاندمی اندکید یه ماشگات تا چوتر دزگه کورین تویس ماشته شوجه فنا چیزین فامام خیلی تایور منتش خو متلفه مس نیفته تا چیز هر چیز که سوالین تمام وین و تا مردت نوشید اونای چیز که سوال تمام
یه گنده کوروستش me video ar Facebook talakom lag darshe mardom që se mashen di grupar YouTube ja të strazat kihme kapirov tha vete tha me petevar YouTube dëngja atar që video në pramoj e firë kënë matjave petev i tak khu në famit se ndig der kur خیا دلینه فوق ثوین تونای از یکم اتاش به دوم اتاش به سیم اتاش فوق وینت هر چیز کم بوده این سواد فوقم تمرلود بد مس مقدسین خوش مس مقدسین اوس شیرم مکور روس لیف دو پیغمبر لیف جت اخرو بگو اگر چه تلخم باشد اونای یه روسته نه نختیست ترودین امچس کور کنین دونی کو من تا کاک کودیس نر دون دوست ودا دزگه فیک می درگویا کیس نختیم ارچای روسته می سیستریمس ماشالله دکتریمس ماشالله تویس سوف اربیریج مانه فیتن دزی دوزک فیزریات کچی دو در کور دونجات خون گیر ماسد اتید گیر دست کووید نسنونه و سیل مسکت خو خون غاف سویدت اترکت دشوتون تا خون روان سوید فیزریات کچی دوت دخاتل نی گمناستیک در کورت یک داوین یکی دیس ماشر نختیدو ممکن می دویس نشوت اوزم ستراش نکسل نیست دیتو گلم شتولاک لبخخ غلا ثوي ما كيختشا ثوزم سوز زور ي بولسومتر قتين ما چیز مس شوفت ما نفس